مارا گوادر ایف سی ءِ نیمگ ءَ ہمے پیغام دئیگ بوتا کہ ما گوادر ءِ سرزمین ءَ ادا ہچ وڑیں بلوچ راجی مچی ءِ اجازت ءَ نہ دیں و بگندے پدا ہمے وڑ مئے سرا تیرگواری کنگ بہ بیت۔ راجی مچی اش پرچا اے ریاست ءَ ترسے استے؟ پرچا کہ آئی ءِ ترس ءِ وجہ ایش کہ آ نہ لوٹی کہ ما و شما یک جاگہ بہ بیں۔ آئی ءَ مدام لوٹتا کہ گوادر ءِ مردم جتا کنگ بہ بی، انچو نصیر آباد ءِ مردم جتا کنگ بہ بی، خضدار ءِ مردم جتا کنگ بہ بی۔ مرچی مئے و شمئے یک جاگہی آئی ءَ را ترسینگ ءَ انت۔ گڑا بیائے ما و شما یک جاگہ بیں۔ اے یک منظم دھرنا ایں۔ ما مدام ریاست ءَ را گوشتا کہ بلوچ ءِ یک جاگہی ترا پروش داں۔ و ہمے بلوچ ءِ یک جاگہی کہ مرچی اے ریاست ءَ را ہمے کلاہ دئیگ لوٹیں کہ گوادر ءِ سرزمین، گوادر ءِ بلوچ سرجم ءَ وتی بلوچ راجی تحریک ءِ گوما و اے راجی مچی ءِ گوما ہمراہ داریں۔ تئی چار پیسہ، تئی چاریں دلار اور تئی اے فوجی ریاست ہچ وڑا مارا پشت کت نہ کن۔ بلوچاں مارا سرپد بوگی استے کہ مئے سرزمین قبضہ ءِ تہا ایں۔ اے راج ءَ مارا غلام جوڑ کتا، اے ریاست ءَ مارا غلام جوڑ کتا۔ و تاکہ ما غلام استے، مئے زندگی ءِ ردا ارزشت نیستے۔ مئے و شمئے زندگی بچارے، پیسر آیان گوشتا بلوچ آزادی لوٹاں، بیا ما و شما جننے کشنے۔ بلے مرچی بلوچ ءَ چے لوٹتا؟ یک سیاسی عملے کہ اتکا وتی راجی مچی اڈ دئیگ ءِ واسطہ، بلے آئی ءِ واسطہ بھی آئی ءَ را ما تیر ءِ جواب داتا، دگہ ہچ نہ داتا۔ اے چے کنگا ایں؟ اے صرف اور صرف ہمے چیزا کنگا ایں کہ ما و شما بترسیں، مارا بے میار کنگ لوٹی، لوٹی کہ مئے راجی تذلیل ءَ بکا، گڑا اے راجی تذلیل ءِ خلاف مارا یک جاگہ بوگی ایں۔ و ما سک باز چیز کت کنیں۔ ہمیشی مارا، ما اے ریاست ءَ را پیش داشت کہ آ سرجمی بلوچستان ءَ سیل کت کا۔ آ ورنا ہنا، آ ہما زالبول تلار ءِ تہا کہ اوشتاتگاں، گوستگیں، ادا نیٹ ورک پرچا بند کتگے، تاکہ شما مزانے کہ سرجمیں بلوچستان آئیگیں گوادرا، شمئے واسطہ، مئے واسطہ آئیگا ایں، و شمارا تنا یلہ دئیگی نہ ایں۔ اے مئے راجی تذلیل ایں۔ شما بس ہما ساعت ءَ یاد بدارے کہ یک بلوچ ورنا اے، آئی ءِ ٹارچر سیل ءِ تہا بند ایں۔ آ شپ و روچ آئی ءِ سرا ٹارچر کن۔ و ہما ساعت کہ فیصلہ کنگ بی کہ ایشر جنگی ایں، ہما جنگ ءِ ٹائم ءَ بھی آئی ءَ زاہ دا۔ و زاہ دئیگ دئیگ آئی ءَ رو جنگل ءِ توکا دور دا۔ اور ہمے گوشیت کہ تو بلوچ، تئی اوقات چے؟ تو دہشت گردے ئے۔ شما بس ہما ساعت ءَ یاد بدارے، ہما بلوچ ورنا کہ آئی ءِ قصور بس یکے بوتا کہ آ بے توار نہ بوتا، آئی ءَ آواز چست کتا، آئی ءَ فوج ءِ خلاف، آئی ءَ ریاست ءِ خلاف آواز چست کتا، آ خاموش کنگ بی ہمودا۔ ہما آخری ساعت کہ آئی ءِ دیما آئی ءِ گوار کئیت، مات کئیت، ہما خاندان کئیت، ہما سرزمین کئیت، ہما زر کئیت، ہما کوہ دامان کایاں، آ خاموش کنگ بی۔ گڑا ما و شما کجا سریں؟ مرچی نصیر آباد ءِ ہما بزگر کہ وتی ڈگارانی سرا کشت و کشار کنگا ایں، آئی ءَ شہ ہما ڈگار ءِ کشت و کشاری پلگ بوتا۔ مرچی بچارے اے زرے مارا گوشگ بوتا کہ شما ادا کت نہ کنے، اے گوادر ءَ ما شمارا نیلیں۔ ما شمارا ہمے گوشتا، اے سی پیک صرف اے زر ءِ سودا نہ ایں، شمئے زمین ءِ سودا ایں، اے بلوچ ءِ سودا ایں۔ آئی ءَ ہمے وڑ مئے زمین ٹکر ٹکر کتا و وتی کتگے۔ ریکوڈک ءِ سور آئی ءَ درکار استے استے، بلے ریکوڈک ءِ زمین بھی درکار انت۔ چکا وھد اسکا ما و شما ترسے، چکا وھد اسکا ما و شما ترسے آماچ بے اور ہمے وڑ، ہمے وڑے ریاست ءَ کلو دے، بیائے شر مارا غلام بکن۔ غلامی ءِ زندگی ءَ ہچ وڑیں دیم ءَ بانداتے نیست۔ اگر ما غلام بوتیں، گڑا مئے آؤکیں باندات انچو اے راج ءِ دیما تیر گواری ءِ شکار بنت، اے ریاست ءِ دیما۔ مرچی مارا وتی ساہ ءِ ترس نیست۔ پرچا؟ پرچا کہ اے زمین است، گڑا ما زندگیں۔ مرچی ایشا اے زمین پولتا، بچارے شمارا جیل ءِ تہا بندے کتگے کہ کس میتے۔ انچو ما شمارا تنگ بکناں کہ ادا شہ شما در بیائے۔ گڑا بیائے اے ریاست ءَ را تنگ کنیں۔ اور ایشا تنگ کنگ ءِ واسطہ مئے و شمئے یک جاگہی مزنیں چیزے۔ آ اگاں وتی تیر ءِ توار ءَ شمارا ترسینگ لوٹی، گڑا بیائے ما و شما وتی نعرہ ءِ توار ءَ شہ آئی ءَ را بترسینیں کہ بلوچ چکا یک جاگہ ایں۔ یقین ایں بلوچ مات ہمے وڑے چک پیدا کتا، چاہ منی گوار بہ باں یا منی برات بہ باں، تیرانی دیما بھی اوشتاں۔ پشت بوگی نہ ایں، تچگی نہ ایں، مرچی کجا حالت اتکگاں سر بوتگاں۔ و مرچی ما صرف نہ پاکستان ءَ را بلکہ ہر وڑیں ریاستے ہستے، آئی ءَ را کلوہ دئیگ لوٹاں کہ مرچی بلوچ اے سرزمین ءِ توکا وتی قومی تحریک ءِ واستہ جنگ ءِ آماچ ایں و وتی ساہ ءَ ندر کنگا ایں و کسے بھی اگر بلوچ ءِ سرزمین، آئی ءِ زر ءِ سودا ءَ جنتی و پاکستان ءِ ہمراہداری ءَ کن، گڑا آ بھی بلوچ دشمن ایں و بلوچ وتی دشمن ءَ سرجم ءَ زان۔ ہرچ وڑیں سرمایہ دار کمپنی است، قوت است، درستاں بلوچ گوشگ لوٹی کہ اے سرزمین ءِ وارث پنڈی ءِ فوجی نیا، اے سرزمین ءِ وارث گوادر ءِ نشتگیں بلوچ ءَ۔ اے سرزمین ءِ وارث ہما ریکوڈک ءِ نقشپادیں بلوچ ءَ، پاش آبادی ءَ، ہما کہ وتی سرزمین ءِ توکا نشتگ ءَ، کسی سرزمین ءَ حملہ اش نہ کتا، قبضہ اش نہ کتا۔ بچارے چاریں نیمگ ءَ وتی ماڑی اش مک کتگاں و کننت۔ اے مئے قبضہ ءِ غلامی ایں۔ مرچی ما اتکگاں، شاہ جی اتکا، ڈاکٹر اتکا، سمی اتکا۔ شمارا گوشگ لوٹگاں کہ شمارا اے تحریک ءِ گوما ہمراہداری کنگی ایں، یک جاگہ بوگی ایں، ترس ءِ آماچ بوگی نہ ایں۔ و مرچی ما ریاست ءَ گوشیں راجی مچی کامیاب بوتا۔ بچار تو ترسگ ءَ بوتگ ئے نا، ہمے راج ءَ ترا ترسینتا۔ اے راج مچ بی، ہوار بی، متحد بی، و ترا پروش دا، ضرور دا۔ مئے ہما برات کہ انگت ءَ راہ ءِ توکا پستگاں، و مئے ہما برات کہ انگا وتی ہما زندگی اش خطرہ ءِ تہا ایں، آنی مارا ہچ سما نیست ایں۔ و مرچی ریاست اے پندل سازی ءَ کنگا، اے میرین ڈائم، میرین ڈائم ایش وتی نام ایں، اے مئے زمین ایں، ایش ہما ادا مارا نندگی ایں، ایشار پیش دارگی است ایں کہ بلوچ متحد بوتا، بلوچ یک جاگہ بوتا و تئی خلاف اوشتاتکا، تئی ہر وڑیں دلار ءِ خلاف اوشتاتکا، تئی ہر پالیسی ءِ خلاف اوشتاتکا۔ شمئے وش ہمے دست بندی ایں کہ شمارا ہمے نندگی ایں، منظم بوگی ایں، پاد آئیگی نہ ایں، پشتا ہرچی برات استا۔ بچارے، اے مئے شمئے بقائے جنگ ایں، مارا وسائل ءِ ضرورت نہ ایں۔ اے مارا لیٹ نہ دا، اے مارا کنات نہ دا، ورگ ءِ چیا نہ دا، بلے مارا یک چیز ءِ امید است و مارا بوتا، منا بوتا، من گوشتا کہ گوادر ءِ مردم ضرور در کئے و شما در اتکگے۔ و مرچی بھی، مرچی بھی، مرچی بھی اے دھرنا ہما ٹائما کامیاب بی کہ شما ہمے وڑ دا بنندے، منظم بے بنندے، ہمے وڑ تی چکاں بیارے، کش و کرا جاگہ نش راہ خالی کنائینے۔ اے ٹپی کا وتی ٹپی آنی ٹپاں شر بکنے بلے بنندے۔ چکا وت دسکا اے تیر جنا و ما تچا۔ بیائے کہ ایشانی تیرانی دیما ما بوشتے وتی سینگاں بداریں۔ ما گوشنے کہ بلوچ نوں یک یک ءَ مرگ ءَ انکار کتگ، اگر تو جنے گڑا سرجم ءَ یک جاگہ بجا۔ اے جت نہ کن بلوچاں، اے جت نہ کن۔ اے سکیں لاہوریں، ترسوکیں ریاستے، اے ترسوک مہ بوتیں، تئی زالبول ءِ گشانے نہ چکتگا۔ اے مئے شمئے بقائے جنگے، مارا وسائل ءِ ضرورت نہ ایں۔ اے مارا لیٹ نہ دا، اے مارا کنات نہ دا، ورگ ءِ چیا نہ دا، بلے مارا یک چیز ءِ امید است و مارا بوتا، منا بوتا، من گوشتا کہ گوادر ءِ مردم ضرور در کئے و شما در اتکگے۔ و مرچی بھی، مرچی بھی، مرچی بھی اے دھرنا ہما ٹائما کامیاب بی کہ شما ہمے وڑ دا بنندے، منظم بے بنندے، ہمے وڑ تی چکاں بیارے، کش و کرا جاگہ نش راہ خالی کنائینے۔ اے ٹپی کا وتی ٹپی آنی ٹپاں شر بکنے بلے بنندے۔ چکا وت دسکا اے تیر جنا و ما تچا۔ بیائے کہ ایشانی تیرانی دیما ما بوشتے وتی سینگاں بداریں۔ ما گوشنے کہ بلوچ نوں یک یک ءَ مرگ ءَ انکار کتگ، اگر تو جنے گڑا سرجم ءَ یک جاگہ بجا۔ اے جت نہ کن بلوچاں، اے جت نہ کن۔ اے سکیں لاہوریں، ترسوکیں ریاستے، اے ترسوک مہ بوتیں، تئی زالبول ءِ گشانے نہ چکتگا، اے ترسوک مہ بوتیں۔ او ما کلوہ دئیگ لوٹاں، ہما ہرچی مردمے کہ دھرنا نشتا کہ وتی دھرنا گیش منظم بکنے، تاکہ بلوچستان ءِ سرجمیں کاروان گوادر ءَ نیاتکگا، اے راجی مچی ہمیدا بی اور ہمیدا دھرنا بیتے۔ اے دھرنا ءِ کامیابی مرچی شمئے دستا ایں۔ ما شمارا گوشگ ءَ، ما بار بار شمارا گوشیں، اے دھرنا ءِ کامیابی مرچی شمئے دستا ایں۔ آئی ءَ جست کتا کہ پرچا گوادر ءَ راجی مچی کنگ لوٹے؟ ما گوشتا ما کنیں کہ گوادر مئے سرزمین ایں، تئی نہ ایں۔ تو راہ ءَ بند کنے، تو بارا جنے، تو فوجی ءَ اوشتائینے۔ گوارا، ما شما گشا ہمے امید دارا کہ شما دھرنا گاہا گیشتر منظم کنے۔ اے دھرنا عامیں دھرنا نئیں۔ مرچی ما سک غمیگا، ما درست غمیگا، پرچا ہمے وڑ مئے معصومیں برات ایشاں جتگا۔ اگہ مرچی ما پشت کنزتاں اے باندا جاں، گڑا شمارا ہمے وڑ خاموشی ءِ سرا نندگی استے۔ و نندگی ءِ گڑا سرجما نندگی ءِ۔ کسے ادا چہ پاد مئیتے، ہر کسے کہ آتکا دور، ہر چکا کہ دور اشتکا آئی ءَ را ہمیدا نندگی ءِ۔ و گوادر ءِ مردم، اے مردم شمئے مہمانا، ایشانی شرفداری شمئے کارے۔ ہما راج کہ آئی ءَ سرجمیں گوادر سیل کتا، آئی ءَ را بگوشے کہ گوادر ءِ لوگ انگا سیل نیاں۔ گوادر ءِ لوگ ءِ مردم انگا بلوچاں۔ اے انچیں بے وقوفیں ریاستے، اے نزاں کہ وھدے کوہلو ءِ توکا ایشاں بمباری کتا ہیلی کاپٹرانی سرا، گڑا بلوچ ءِ ہما زالبولاں، بلوچ ءِ ہما پسگاں بوچ وارتگاں، کوہانی بوچ وارتگ انت، بلے زندگ بوتگاں۔ گڑا تو چو مارا پروش دات کنے؟ ما تئی وڑا اے سی آنی تہا نشتگیں مردم نیاں، ما اے زمین ءِ گوما نشتگیں مردماں۔ مئے طاقت، مئے حوصلہ اے زمین ءِ، اتاکے استے، ما استاں۔ ما سرپد باں، ما شمارا گیش سہولت دات نہ کناں، پرچا کہ سرجمیں راہ بنداں و سرجمیں گوادر سیل کنگ بوتا، گوادر ءِ ہر مردم ءَ، ہر دکاندار ءَ ترسینگ بوتا۔ بلے انگا ما ہمانا گوشی کہ دگہ بازیں طریقہ کار استا کہ شما اے دھرنا ءَ کمک کت کنے۔ شمارا بھی گوشی کہ سختی استے، تکلیفی استے، گرمی اے۔ ما کوشش کناں گیش ءَ چہ گیش شمارا سہولت بدیاں، بلے شمارا ہمیدا نندگی ایں۔ پرچہ انو مئے یک براتے ءِ لاش اسپتال ایں گوادر ءَ، او مرچی فوجی آئی ءِ سرا حملہ وراں، آ لاش ءَ بھی نیلگاں کہ ادا بیارنتے۔ گڑا اے پرس ءِ ماحول اے بلوچاں، بلے پرس ءِ توکا بھی شمارا حوصلہ مند بوگی ایں۔ یاد بدارے کہ شمئے ہما برات ءَ مئے شمئے باندات ءِ واستہ وتی ساہ ندر کتا۔ گڑا آئی ءِ ساہ ارزشت داریت، آئی ءِ ساہ ءَ ارزشت بدیے۔ او آئی ءِ ساہ ءِ ارزشت یک چیز ءِ سرا بوت کا کہ ما و شما اے راجی مچی ءَ کامیاب بکنیں۔ او راجی مچی کامیاب بوتا، ریاست ترستا، گڑا بیا آئی ءَ را گیش بترسینیں۔ ہرچی برات استاں، پشتا اوشتوکاں، درا دیما بیایاں، اے دھرنگاہ ءِ توکا انچو کہ شما نشتگے، انچو بنندے۔ مئے گار و بیگواہیں مردمانی خاندان ادا اتکگاں، آ شمئے گوما گپ و تران کناں۔ ادا سرجمیں بلوچستان ءِ وڑ جاگہ جاگہ شہ مردم اتکاں، آیانی گوما حال احوال بکنے، آنی حال ءَ بگرے، وتی حال ءَ بدیے۔ اے ریاست ءَ مارا یک دومی اش دور کتا۔ بلوچ وتی بلوچ ءِ درد ءَ نزاں، بلوچ نزاں کہ آئی ءِ دومی برات ءِ لوگ ءَ چے گوزگا ایں۔ گڑا بیائے اے دھرنا ءِ توکا وتی برات و گوارانی گوما ہمراہداری بکنے و انچو بنندے۔ اگاں مراں گڑا سرجم ءَ یک جاگہ مراں و اے ریاست ءَ را کلوہ دیاں کہ بلوچ وتی سرزمین لوٹ اش کدی پشت نہ بیت۔ تئی باری ایں کہ تو پشت بئے و ترا بلوچ، آئی ءِ ورنا، آئی ءِ مات ضرور ترا پشت کنزیناں، آ وقت ضرور کیت۔